اے لچہ ءَ کارست نیست، قاسم فراز۔ اے لچہ ءَ کارست نیست، چار ءُ شبین ءَ مان نیست۔ ناں کہ پری سوت جاں، ناں کہ دریگ ءِ شیشگاں رژنائی ءِ دنزے گوزی۔ کیپے بلی، ناں زاپرانی ہور ءِ لمب ءِ شنزگے، شوکیں ندارہ ءِ زرے۔ ناں جمبرے، ناں سورتے، بے مردمیں کمپانی ءِ رنگاہیں گوشئے۔ ترک ءُ توارے سر نہ جاں، ناں مانئے کہ لچہ ءَ ازگار کاں، پہ جیڑگ ءَ لاچار کاں۔ اے لچہ ءَ کارست چے؟ اے لچہ ءَ ہچ مان نیست۔